السلام علیکم، زیم ارشد خان تاسو ګوره جاب جاټ پیګه تاسو پته څنګه زنه تاسو نوې نیو جاب روان چې کوم ماجا بروړي دي اغا پیرالوجیک سنټر پېښور حیدرآباد کې دی. دا کیری اپورچونټی تاسو دې کې نو تاسو د ویکنسي ډیټیلز هم چې کوم ویکنسي راغلي نو دنه مخکې دا زما چینل چې کوم دې سبسکرایب کړي، لایک کړي او شیر کړي او بل اکن باندې لازمي کلک کړي، ځکه چې دغه سې نوې نیو جاب چې راځي نو ټول مخکې تاسو ته موسلېږي. دیکھیے اول سیریل نمبر چکن ویکینسی دی، بیا جینڈر دے، بیا سی پی ایس دے، بیا ریکوائرڈ ایکسپیرینس منیمم کوالیفیکیشن اے او بیا دے ایج لمٹ. دیکھیے چکم دے اول نمبر بانے دے ایچ آر آفیسر میل اینڈ فیمیل دا آسامی آف چکم دے سی پی ایس چکم دے آتری دا سکس ایئرز ڈگری ود اسپیشلائزیشن این ایچ آر فرام ایچ ای سی روگنائز یونیورسٹی منیمم ٹو ایئرز آف ورکنگ ایکسپیرینس آف ایچ آر آفیسر این اے رپورٹیبل آرگنائزیشنس. ہاں پدویم نمبر اکاؤنٹنٹ اسسٹنٹ میل اینڈ فیمیل دا سکس پی ایس دے دے کم بی کام بی بی ایڈ ان فائنینس منیمم ٹو ایئرز ورک ایکسپیرینس ایز اے اکاؤنٹ اسسٹنٹ. تین نمبر ایڈمن اسسٹنٹ دے میل اینڈ فیمیل دے اور نمبر آف پوچھے فائیو دے اور بیچلر ڈگری دے منیمم اور ٹو ایئرز ورکنگ ایکسپیرینس ایڈمن اسسٹنٹ. چار نمبر بانے کیشئر دے میل اینڈ فیمیل دے سی پی ایس چکم دے فائیو دے بی کام دے منیمم ون ایئرز ورکنگ ایکسپیرینس ایز اے کیشئرز ان رپورٹیبل آرگنائزیشنس. پانچ نمبر دے ٹیکنیشنز اسسٹنٹ اے ٹی ورک شاپس میل چار سی پی ایس میڈل پاس منیمم ٹو ایئرز ایکسپیرینس ان اسٹیل ورکس. سکس نمبر بانے ٹیکنیشنز اسسٹنٹ اے ٹی ورک شاپس سکم دے دا میل فور دا میڈل پاس دے منیمم ون ایئرز ایکسپیرینس پریفیرلی بی این آپریٹنگ انجیکٹر مشینس اینڈ مولڈنگ اون. پس سات نمبر بان چکم دے ہیلپر اے ٹی ورک شاپس دے میل دے ون دے لٹریٹ منیمم ون ایئرز ایکسپیرینس ان اسٹیل ورکس. آٹھ نمبر دے ریسیپشن نیسٹ چکم دے میل اینڈ فیمیل دے فور دی ایچ ایس سی کوالیفیکیشن چکم دے ایچ ایس ایس سی منیمم ٹو ایئرز ایکسپیرینس ایز اے ریسیپشن لسٹ چکم دے ریسیپشن لسٹ ٹو ایئرز ایکسپیرینس واڑی. اور نائن نمبر بن چکم دے ٹیلر ہیلپر دے میل دے ون دے پرائمری پاس ود ڈپلوما اینڈ مشینز اینڈ ہینڈ ایمبرائڈری اور منیمم ٹو ایئرز ایکسپیرینس. ٹین نمبر بانے چکم دے ہیلپر جنرل مینٹیننس چکم دے میل دے ون دے لٹریٹ دے منیمم ایکسپیرینس ون ایئرز ریولینڈ فیلڈ. اور الیون نمبر لفٹ آپریٹر چکم دے میل دے ون دے لٹریٹ منیمم ایکسپیرینس آف ون ایئرز. اور ٹویلو نمبر دے سینیٹیشنس اسسٹنٹ میل اینڈ فیمیل ون دے لٹریٹ دے منیمم ایکسپیرینس آف ون ایئر دے. تیرہ نمبر سیکورٹی گارڈ دے میل دے ون دے لٹریٹ منیمم ایکسپیرینس ون ایئرس دے. چودہ نمبر کک دے میل دے ٹو ایئرز ٹو سی پی ایس دے اور لٹریٹ چکم دے منیمم ایکسپیرینس ٹو. اور ففٹین نمبر بانے کک ہیلپر دے میل دے ون دے دا لٹریٹ دے منیمم ایکسپیرینس آن ون ایئر. ہاں انسٹرکشن اینی ون کینڈیڈیٹس مے بی ڈسپلائڈ اینڈ اور ایکسکلوڈیڈ فرام انٹرویو ایف دا شی واز. ہاں اپلائی سنگ اکارڈ سے اپلیکیشن فارم اینڈ دا جاب ڈسکرپشنس آر اویلیبل www.paralysic center آرگنائزیشنس. دیکھیے تاسو اپلائی کولی شئ او دې چې کوم د اپلیکیشن مسٹ ریچ ٹل 24 اکتوبر 2019 لاسٹ ڈیٹ دی. نو دا به تاسو اپلیکیشن څنګه کولی شئ نو دا تاسو ته زه یمه را بشي ګوګل ته ګوګل کې به www.awals باندې تاسو ګورئ. دا ما مخکې نه ډایل کړی دی، دا باندې پروت دی. نو به انټر کې انټر کېدو نه بعد به تاسو دا غاړو بنې کوم لینک راځي، دا به کلیک کړئ. دیکھ لے کے دونوں بعد بتا سو دتا سے مینیو اوپن شی مینیو ڈاؤن لوڈ تراشے ڈاؤن لوڈ کے بتا سو جاب تراشے جاب چ کلک کے نتا سو باؤ گورے دا بنے چکم دے دا ایکسپائر دے اور دا دویم نمبر دے دا 104 پورے دا ڈاؤن لوڈ دا ایڈورٹائزمنٹ دے اور دا فارم بتا سو ڈاؤن لوڈ بنے ہوا ہے. دا فارم دا سو ڈاؤن لوڈ کے نو دے بان دا سو دا فل کے نو سو خطر کو ڈیر مننا اور دا زمانہ چینل چلے لائک سبسکرائب اور شیئر کریں.